السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، بلوچی موسیقی تہا بازیں گشندہ استاں کہ آناں مزنیں کساسی ءَ فین فالوئنگ استیں، بزاں کہ آنی گوشداروک بازاں و آناں انچیں فین فالوئنگ استیں کہ آ اشاں چہ ابید کسا گوش نداراں۔ و مرچی مئے ویڈیو چار بلوچی زبان ءِ نامداریں گشندہانی سرا ایں کہ اشاں وتی ذاتی چینل استیں، بزاں کہ آفیشنل چینل ہم اشاں وتی استیں۔ و اے وتی گوشداروکانی واسطہ چے چے و چنیں چنیں سونگ وتی یوٹیوبانی سرا اپلوڈ کنگا ایں و وتی گوشداروکانا چنیں چنیں گانا دئیگا ایں کہ آنی استیں فین فالوئنگ وتی پسندیدہ ایں گشندہانی سوتانی انتظارا کناں۔ و بازیں گشندہ مرچاں استاں، بلوچی زبان ءِ مزنیں نامی گشندہ استیں۔ اے چاریں گشندہانی سرا کہ ما گپا ایں، بگندے اے چارینانی توکا ہم استاں کہ آ وتی گوشداروکانی واسطہ سوت باز کم گوشگا آں۔ منی مقصد مول مراد ہمیش ایں کہ گوشداروک چونیں کہ گوشداروک وتی گشندہ ءِ سوتانی انتظارا کن، ودارا کن کہ کدی منی فیورٹ گشندہ، منی گشندہ ءِ نوکیں سوتے ریلیز بی۔ ما مرچی چاریں مزن نامیں گشندہانی سرا گپ جنیں۔ مرچی باندا موجودہ دور ءِ تہا بلوچی موسیقی تہا اے چارینانی نام شمارا ٹاپ لیولا گندگا کئے۔ استاد عارف بلوچ آ ہچ توصیف و تعریف ءِ محتاج نہ ایں۔ و اشی ءَ چہ ابید کامران داد ہم یک جوانیں گشندہ ءِ مرچی باندا و بلوچی زبان ءَ کامران داد ءِ ہم گوشداروک مزنیں کچی ءَ موجود اَنت۔ استاد تنویر نظر ءِ ہمے دابا و استاد شاہ جان داؤدی ءِ۔ اے چارینانی چینلانی سرا ما گپ جنیں کہ اے وتی چینلانی سرا چنیں چنیں سوت اپلوڈ کنگا آیاں و وتی چاروک و گوشداروکانی واسطہ۔ بیائیں گڑا شروعات ما گپ جنیں استاد عارف بلوچ ءِ چینل سرا کہ آئی ءَ لاسٹ پنچ سوت چاریں کہ آئی ءَ لاسٹ وتی چینل سرا نوکتریں پنچ سوت آئی ءَ چنیں سوتاں کہ وتی گوشداروکانی واسطہ اپلوڈ کتگ انت۔ بیائیں چاریں استاد چینل ءَ، پدا آسیں گشندہانی چینل ءَ چاریں۔ و ویڈیو ءَ الم آخر تک ہمراہ داری بکنیں، مرچی باز وشیں ویڈیو یے و یک لائکی کنگا ہم بے حال مبیں۔ گلیں چاروکاں، انچو شما اسکرین شاٹ سرا گندگا ایں کہ استاد عارف بلوچ ءِ چینل ما اوپن کتا، پچ کتا و آئی چینل ءِ سوتانی ردا بچارے کہ نوکتریں سوت کہ آئی چینل ءَ اپلوڈ بوتگاں۔ باز افسوس سرا گوشاں کہ آئی ءَ وتی گوشداروکانی واسطہ چوشیں ایٹم یا کہ چوشیں سوت نیارتا کہ برے زوتا گوشداروک آئی ءَ شری وڑا گوش بداراں۔ گلیں چاروکاں، استاد عارف بلوچ ءِ پوریں بلوچستان ءَ نہ بلکیں پوریں ورلڈ ءَ آئی ءِ فین فالوئنگ استاں۔ منا ہوار، ما ہم استاد ءِ گوشداروکی آں۔ و مارا ہم ودار کہ باریں استاد ءِ نوکیں البم یا کہ یک نوکیں انچیں سوتے یا کہ مبارک قاضی ءِ یا کہ عطا شاد، سید ظہور شاہ ہاشمی، غلام حسین شوہاز، انچو کہ استاد ءَ گوستگیں وہد ءَ اے شاعرانی غزل و دستونک و لچہ جوانیں اندازی ءَ اعلان کتگ انت۔ باریں کدی استاد اشانی سوت اعلان کنت و وتی یوٹیوب ءَ اپلوڈ کنت۔ بلے ما مدامی وڑا کہ استاد یوٹیوب ءَ اوپن کنیں، استاد یوٹیوب ءَ چاریں کہ تانا نازینک ءَ چہ ابید دگہ چوشیں سوت مارا گندگا نئے۔ گلیں چاروکاں، عارف بلوچ ءِ ردا بچار سجیں نازینکاں، اے نازینکاں وڑا گوشداروک ءِ واسطہ اے گوشدارگ ءِ ردا آرگ نہ باں۔ او گلیں چاروکاں، استاد عارف بلوچ ءِ ہمیش ات ما شمارا چینل ءِ لسٹ ءَ ہمے کہ نوکتریں زوتا کہ آئی ءَ اے پنچ یا شش یا گیشتریں سوت اپلوڈ کتگاں، گیشتر نازینکاں۔ او استاد ءَ ما ہمے امید داریں کہ استاد بلکیں ویڈیو ءَ چارگ ءَ ایں، ویڈیو ءَ مئیگا چارگ ءَ ایں۔ ما استاد ءَ ہمے امید داریں کہ استاد تئی پوریں ورلڈ، آل the world ہر جاگہ بلوچ ہستیں، تئی گوشداروک ہستیں۔ و ما ہمے امید داریں تو وتی گوشداروکانی واسطہ زوت یک انچیں ایٹمے کارے یا کہ انچیں البمے یا کہ چار سوت یا کہ پنچ سوت کارے کہ تئی گوشداروک پہ دل و سکت ترا گوش بداراں و خوش ببن کہ استاد واقعی مئے واسطہ چیزے کتا۔ جیسا کہ تو انچو کہ وقتا نمیرانی شوہاز، مبارک قاضی، سید ظہور شاہ ہاشمی، عطا شاد و دگہ شاعرانی دستونک و لچہ اعلان کتگاں و ما ہم امید داریں کہ زوتا چہ زوت تو وتی گوشداروکانی واسطہ چیزے نہ چیزے کنے و تاکہ اے نازینکاں چہ مئے جان بچٹی۔ نوں بیائیں دیمترا استاد شاہ جان داؤدی چینل ءَ چاریں کہ آئی ءَ باریں چی اپلوڈ کتگ وتی گوشداروکانی واسطہ۔ گلیں چاروکاں، نوں شاہ جان داؤدی، استاد شاہ جان داؤدی ءِ چینل ءِ اسکرین شاٹ ما شما دیم آرتا و اشی سوتانی لسٹ ءَ شما اگہ بچاریں، و استاد شاہ جان داؤدی ہم گیشتری سوت نوکتریں نازینکاں، بلے استاد شاہ جان داؤدی ءَ وتی گوشداروکانی واسطہ یک سوتے گوشتگ و اے سوت شمارا انچو گمان بی کہ شما اسکرین شاٹاں گندگیں، اگر شما استاد شاہجان داؤدی چینل ءَ پچ بکنیں و بچاریں، شما ہم گندیں کہ نازینکاں چنچو مردم دلپروشاں، نازینکاں گوشداروک ویوز نئے۔ و شاہجان داؤدی ءَ کہ اے سوت گوشتگ اردو و بلوچی ءَ مکس کتگے کہ تیرے مٹی میں مل جاؤں۔ و فضل حیات ءَ جوانیں اندازی اے سوت ءَ را پربستہ۔ اے سوت ءِ سرا تہنا 690,000 ویوز اتکا استاد شاہجان داؤدیگا۔ و یک دیمگے شما نازینکا بچارے، نازینکاں تہنا 1000، 2000 یا 2000 یا 3000 و گیشتر ویوز نئے۔ و استاد شاہجان داؤدی ءَ نوکترا ہمے یکیں سوت گوشتہ و دیمترا ما ہم امیت کنیں کہ استاد شاہجان داؤدی ہم وتی گوشداروکانی واسطہ جوان جوانیں سوت و غزل گوشیت و وتی چینل ءَ اپلوڈ کن۔ و مہروان چاروکاں، نوں بیا رویں تنویر و کامران داد ءِ چینل ءَ ہم چاریں و تپاسیں کہ آہاں وتی گوشداروکانی واسطہ چی اپلوڈ کتا وتی چینلانی سرا۔ گلیں چاروکاں، تنویر نظر چینل ءَ اگاں بچارے، تنویر نظر ءَ ہم چینل ءَ گیشتری نازینکاں، بلے تنویر نظر ءَ انوں گوستگیں روچاں دو سوت وتی چینل سرا اپلوڈ کتگ و دوئیں سوتاں ہم جوانیں ویوز گپتگ۔ یک سوتی ءَ 68,000 مردم ءَ چارتا و گوش داشتا، دومی سوت 39,000 ءَ۔ یک سوتی ءِ بول بوتگ کہ زندگی کجا کرزی و دومی سوت ہمے 2025 ءِ نوکیں سال ءِ شروعات ءَ اپلوڈ کتگیں من و تو۔ و اے تنویر نظر ءَ وتی چاروکانی واسطہ اے دوئیں سوت، لاسٹ اگر سوتاں بچارے، دوئیں سوت تنویر نظر چینل ءَ استاں کہ آئی وتی گوشداروکانی واسطہ اپلوڈ کتگاں۔ و مرچاں ما یک رجحانے گندگا ایں کہ بلوچی گشندہ بباں، خاص کر مزن نامیں گشندہ، آ اولڈ شاعر استاں، بلوچی زبان ءِ نامداریں شاعر، کلہانیں شاعر استاں، آنی شعراں باز کم گوشگا آیاں۔ جیسا کہ سید ظہور شاہ ہاشمی بہ بی یا کہ عطا شاد بہ بی، انگہ دیمترا بیائے، ڈولی بیگ بہ بی، زبیر مختار بہ بی، مبارک قاضی انگہ تک گوشگا آیاں۔ ڈولی بیگ، زبیر مختار، میر عمر میر، منیر مومن و اشانی سوتاں باز کم گشندہ گوشگا آیاں و اے باز بژنی گپے کہ مئے بلوچی زبان ءِ نامداریں شاعراں و آ یعنی انچیں وشیں دستونک لچہ آں، آیاں گہ مئے بلوچی گشندہ ہلان بکناں، گڑا آیانی سوت آواز و بلوچی موسیقی شتر ترقی کت کن۔ نوں ما چاریں کامران داد ءِ چینل ءَ آخری ءَ ویڈیو الم ہمراہداری مئے گوما بکنیں، کامران داد ءِ چینل ءَ چاریں باریں۔ مہروانیں چاروکاں، کامران داد ءِ چینل ءَ اگاں شما نوکتریں سوتانی لسٹ ءَ بچارے، گڑا کامران داد ءَ گیشتری جوان جوانیں سوت وتی گوشداروکانی واسطہ گوشتہ و وتی چینل سرا اپلوڈ کتگ۔ چوکہ انوں نوکتریں سوتیں تئی نام و چدو پیسرا ہمراہ و چدو پیسرا ہم جوانیں سوت کامران داد ءَ وتی چینل سرا اپلوڈ کتگ۔ گلیں چاروکاں، کامران داد ءِ نوکتریں سوت انوں 2025 ءَ ریلیز بوتگ، تئی نام، ایشی ءَ 214,000 مردم ءَ چارتا و گوش داشتا۔ و گوستگیں سوت آئی ءَ 5 ماہ ءَ ساری اپلوڈ کتگ، ہمراہ، آ ہم یک جوانیں سوتے بوتا، آئی ءَ را 588,000 مردم ءَ چارتا و گوش داشتگ۔ گلیں چاروکاں، مئے ویڈیو ءِ مرچی مول و مراد گیشتری ہمیشہ کہ مئے بلوچی گشندہ استاں، بایدیں وتی گوشداروکانی واسطہ جوان جوانیں سوت و غزل بگوشاں، پرچا کہ آیانی گوشداروک استاں، آیانی فین استاں، آیانی چاہنے والا استاں، آیانی سوت و غزلاں پہ وقت گوش بداراں، آیانا وتی فیورٹ گشندہانی سوت و غزل پہ وہد دست بکپاں، داکہ وت گوش بداراں، وتارا وشنود بکناں و بلوچی میوزک، بلوچی موسیقی ہمے وڑا دیمروہی بکن۔ گلیں چاروکاں، بلوچی موسیقی یک دیمروئی ءِ یک رازے ہمیش انت کہ مئے گشندہ استاں، آ اولڈ شاعر استاں کہ آ مئے بلوچی زبان ءِ مزن نامیں شاعر استاں، مزن نامیں لکھاری استاں، آیانی سوت و غزلاں یا کہ آیانی دستونکاں، آیانی لچہاں گیشتر بگوشاں، کوشش بکناں کہ اے ردا مئے زبان، مئے میوزک ترقی کت کن۔ ہر کجا وش وشحال باتیں، وشیاں شمے سرا سال سال چان باتاں، اللہ ءِ میاریں۔